حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گئی شہید مسجد منز کت من فجر نماز منز کیا سوز دشمن تتی بیوٹمت یل تمو نماز لوج تمش قرات کرن سدراو تو کرن حمل بہرحال پت رود کینچن دہن تم بقید حیات تم پت گزرے کتابن من لکھت آسمان رنگ گو چینج تم دو کیا گو آسمان رنگ بدلو تم دو بدلو تم دو سو گو لدر کیا گو لدر گو آسمان رنگ لکو دب آسمانس کیا گو کیا آج کیا بدلو رنگ دو آج بدلو ام موجوب رنگ آج گزرے دنیا من حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یمن متعلق ارشاد فرمومت رسول پاک سسمو فرمو شاہ عمر آفتاب نہ وچ امی بروٹ چہیو کان نہ وچ چپت کانس نہ وچ آفتاب نہ وچ چہیو امی بروٹ کان امی علیہ السلام الگ سو الگ گروپ ام پت یم امتیس کیا نہ وچ آفتاب امی بروٹ یوت کان نہ وچ آفتاب امی پت چہیس کانس توے فرمو مے پتہ اگر نبی یہ سی ہے عمر فاروق کیا امس چھ اسمس زبردست وحی سی مناسبت بدتی مناسبت کچا مناسبت مقامی ابراہیم کی تعریف کر رسول پاک صلی اللہ علیہ وسلم کمی فن یہ گو مقامی ابراہیم یہ گئی گئی یت پہ کھڑا اس گسن ابراہیم علیہ السلام پتہ اس پانے تھدن تو پانے وسن ون حضرت عمر فاروق کو کر رس یہ متبرک کن کن جائے متبرک فرمک آ عرض کر حضرت تیل چھنا صلاح نماز درکز آ پڑھن کیا سا پڑھن یہ متبرک جائے فرموس جائے متبرک مگر نماز حکم سن کیا حکم سن مگر حضرت کر پنی رائے پیش کیا آیت گئی نازل واتخذوا من مقام ابراہیم مصلا طواف مکلو کرت زرکز پڑھو مقام ابراہیم نش ون وہی نازل گھنے ون وہی ام صاحب فرمو اس پڑھو نماز زرکز کتھ عجیب معاملہ کن سات یہ تمو زبان مبارک مز کوڑ تم الفاظ گئی نازل کیا کیا گئی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا بد بختن تو بد نصیبن لوگ تم کن الزام اخ مشہور اندر اندر پھولے یہ کات کیا یہ واس یل گڈنت بوز حضرت عمر فاروق کیا کم تان ونک سبحانک حاضہ بہتان عظیم سبحانک حاضہ بہتان فرمک سبحانک پروردگار ژے پاک تو اب یہ بہتان عظیم یہ بہتان آیت گئی نازل سبحانک حاضہ بہتان عظیم الفاظ تہ کر پروردگار یمے نازل یمے عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تہج مجلس من مخلص مسلمان تہ ایمان ول تہ ہم منافق تہ بہت کیا من چشم ناپاک آسان ازواج متحراتن فرمتو یور مسو نیران کن اندر کن بہو کت بہو یہ بوز ازواج متحراتو تمو کیا دوس حضرت تی دیو نا مجلس من اس نی کن تی کیا دپن اس بہمو اندر کن حضرت عمر فاروقس کیا عرض کرو تھی دپن کیا بہو اندر کن حضور پاسم فرمو امی حکم سن کی کیا ماش آیت گئی نازل کیا ازواج متحراتن فرمائیو اندر کن اسی بہو مجلس من نیرو کی مجلس من نیرو ہاں کیا شان چھ اسمس بیس چھ اولیاء کرامن یمن چھ واریہ قسم حض کیا یمن واریہ قسم بہرحال یم قسم روزن الا یوم القیامہ یتس کالس دنیا من دین چھ یمو قسمو من اخ قسم آ تم چھ ونان اصحاب تقوین کیا قطب تقوین قطب ارشاد اصحاب تقوین چھ آسان ذمہ داری اخ یہ خدائن تھمت من ذمہ داری امور دیوان انجام امور دیوان ثبوت چھ قرآن پاک سمجھ کات مس و آتیناہ من لدنا علما اخ صاحبہ اخ چھ اس امس اخ علما کورمت عطا علم کورمت تمس صاحبہ سشنو تشریف موسیٰ علیہ الصلوۃ والسلام گزاری کین دو تم صاحب کر کام زترے تم صاحب کر تمس کور اعتراض موسیٰ علیہ السلام قرآن پاک من سورہ کا یہ من ونان اصحاب تقوین کیا اصحاب یہ قسمہ اخ
سوال یمن تہ آسہ نا پٹھ میجر ایس پی کس کس آس نا یمن یہ تہ اک جماعت فرمکھ ات جماعت اس سر خیل کیا ات یتیم امتس تمیک زٹھ ات عمر فاروق رضی اللہ تعالیٰ تمیک زٹھ کس تم خطبہ دون جماعت کیا اچھا تھی کرنا خطبس من بروٹ کن نماز کم مدین لشکر ما خطبس درمیان کیا اگر خطبہ تم ونان جنت آیا فرما جہنم آیا فرما کن حلال حرام کیا فرما بہرحال خطبہ دن خطبہ دوران فرمک یا ساری تل جبل یا ساری تل جبل یا ساری تل جبل ات خطبہ چھ واٹھی ات خطبہ امی مانے جب اے ساریا کیا فورن کھس پہاڑس کن کوکن کھس فورن کھس ام پہ پڑھ بی خطبہ کیا پڑھ خطبہ نمازا ومازا مکلے لکھ مت رائنس دس حضرت یا یا ساری تل جبل یا ساری تل ساری کت جبل کت جبل گو پہاڑ فرموک اصل وجوہات یہ کہ حضرت ساری ونکس کمانڈر کیا لشکر تم فلان جنگس من ونکس لڑن دشمن ست تمس ضروری پہاڑس کن کھسن کیا پہاڑ بن تمس پت کن ڈھک کیا بنس تمہن اکی سائڈ پہ دفاع کر تمس کور تمس دم کریک تمس دم اور یل حضرت ساری واپس آو زینت تم یل سوری تتچ کہانی ون دپ لاسٹس کیا کر دم لاسٹس آئی آواز عمر فاروق سنس کم سنس چت مے چھ ہٹے وسان چت مے چھ ہٹے وسان فرمو کہ آواز آئی لاسٹس تو ساری مے پرزنو آواز جبلس کھس کت کھس پہاڑس کن کھس البتہ موبائلس پہ یقین چی تم یہ اور کیا کیا واٹس اپ تھی واٹس اپس پہ یقین اہن حظ آ عرفات کس مدانس من ٹوٹ مے لگوس فون مے لگوس تم ہوم تک جبل رحمت یل آز انسان یتچ آواز واتن کت ساس بجن میلن پہ پروردگار امی موبائل محتاج امی ور ہیکنا بوزن سہ مصر گو فتح کیا گو مصر فتح مصرس من گورنر تم لکھ خط حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خط کیا لکھن السلام علیکم یا امیر المومنین حضرت یتک لوک پریت وری سونتس من لڑکی اکھ مانتو مل ہیوان لڑکی اکھ انہرش مہرنی پہ سجاون پتہ دن دار دریائے نیلس من کت مز دریائے نیلس من تو تم سیا گھن تم سور ورس دریائے نیلس آب روزان برقرار یمن تجربہ اگر یمو تور تیل دریائے نیل خوشک گھن کیا گھن آب چس کم گھن تمیک اثر پی سرسے مصرس پہ یل آب برابر ووت کھاس تو پھل کت کٹ نیر گھنا کمی تو حضرت وی ون تو اس کیا حکم سیودی کتا سما فرمایو نیون کان لڑکی یہ بنو مہرنی پہ دین درت کت تم دے ون ہوں یہ کرت کی امیر المومنس سوزو خط تاریخی واقعہ مضبوط سبحان اللہ ام صاحب جلالن کیا کر کم ام لو خط کیا سلام علام کی سیودی خط یہ خط عمر فاروق کی جانب سے کس کی جانب سے کا سوزن دریائے نیلس کمس کمس دریائے نیلس عبارت چھ سوری یاد کی اے دریائے نیل عمر فاروق سن خط چھ اگر چھ پانے پکن چھ کیا پکن چھ تان اس چھ جان ضرورت گس پاک پاکتیا ما پاک پاکتیا اتنے آب یا ماتی دن یار خدا سوال اگر چھ کہاں پکناون چھ کیا بس تمس درخواست لکھن ربس سہ پکن کیا فرما نیرو گھو یہ ترو دریائے نیلس مس کت مز ترو گئی تروک دریائے نیلس مس کس خط یعنی آب دریاو سوزن خط آب دریاو سوزن کال ترو خط صبح اس بچس تان آب کھوتمت تمہ دم پہ یت دمس تان چھن تس لیول بون وسان کہین یہ گو اصحاب تکوین کیا گو اک وقت آو بنل کیا آو بنل آو یہ نا جلل زبردست کیا جلل درو نبر کمچو ست کورا کیا اخ نظر ترون ہر کن بیاکھ نظر زمینس کن
کورٕ تُلُن تہٕ ترٛٲینَس دَب زٕ ترٛےٚ کٔمِس زٔمیٖنَس، دوٚپنَس میٛانہِ زِندگٲنی منٛز لوگ تھا ژےٚ بُنیل کَرٕنۍ ہَٹ، روب کوٚرنَس، کیٛاہ کوٚرنَس، خاموش، کیٛاہ کَر، خاموش روز، سُہ دۄہ تہٕ یہِ دۄہ کیٛاہ، تَتہِ چھُنہٕ تیُتھ بُنیل زانٛہہ آمتُے، یہِ چھِ درویش کیٛاہ، آ اَصٕل تقویٖم۔